Bonjour mes amis, Balkhair alaikum, Amkoum Mabrouk Inch'Allah. Aujourd'hui c'est le 1er janvier. Inch'Allah, Amkoum Mabrouk. Happy New Year, bonne année, meilleurs vœux et tout ce que vous voulez. Personnellement ça fait longtemps que je ne fais pas de vidéos. J'espère qu'on restera pour quelques 10 ou 15 minutes et on verra. نوريلكم هنا لا سيتواسيون كيما بيتيت vous avez سمعتوا كاع في التلفزيون ماهيش مليحه خوف هنا لي كا راهم غير يطلعوا سي انكرويابل avec ce nouveau mutant virus mais il paraît que à partir de lundi le 4 les choses vont s'améliorer avec le vaccin à Oxford. Ils ont des milliers de millions de doses, donc ils disent que ça va s'améliorer, ou Inch'Allah ça va s'améliorer. Et moi je n'attends que ça. Je suis pas du genre Bill Gates ou fait chips, YouTube, j'ai pas de temps pour eux. Inch'Allah. Et j'espère aussi que le vaccin parce que ces gens-là امنوا ولا ما تامنوش داروه باطل العالم كامل incroyable. هاد لي جون في اوكسفور هاد الفاكسان تاع اوكسفور il est gratuit pour كاع l'humanité, un geste باش نقول لك. Et il paraît qu'il est efficace. Alors la première injection il paraît qu'il est efficace et puis on verra. En toute sincérité, je suis malade, comme je vous ai dit, ils savent que je suis malade. J'ai besoin d'une opération le plus vite possible. Mais à cause de ce virus, j'allais le faire le 11. Là, le téléphone là, c'était un peu... كنت مقلق ما نكذبش عليك avec la situation تاع الفيروس ونروح ونفرون المترو ومن بعد نعاود نولي للدار بس قالوا لي ما يخلونيش في السبيطار سي اوبيراسيون ما يخلونيش في السبيطار سوسخا فيت في ولازم ندبر راسي وحدي. او جيتي ان بو بريوكوبي وتقلق et tout ce qui s'ensuit. والبارح تليفوناوني كيما نقول لك cacher l'opération, ce sera pour la prochaine fois. Inch'Allah, ce sera la bonne. Mais avec ce vaccin, normalement, c'est ok. Voilà, il faut juste faire attention. Très attention. C'est tout. Voilà, on a نديرو شوية فوتبال نضحكو ولا نبكو ولا on verra. أنا le 24 ou le 25 شفت un programme في يوتيوب الهداف. Et le sujet c'était le sacre تاع المولودية تاع 76 ou 75. l'équipe nationale تاعنا ربحت فرنسا ودابري بن شيخ خرجنا الزنقة والحصون تقلبت الدنيا. C'est vrai, ربحنا فرنسا سافي un truc symbolique 2 ans après l'indépendance. كنا نوايا. مي لا فيريتي ربحنا 10 بولوندية وبوشي، ما ربحنا حتى واحد، ما ربحنا حتى واحد. il faut pas croire que بلي زعاك on était des amateurs مساكن تي ماتش. قلت لك اباغ تما j'arrive pas à trouver le mot كاع قيمتها ربحنا فرنسا سي تو. بس سينو الماتش يعني نقول لك 10 بولوندية وبن شيخ وخرجنا ما خرج حتى واحد. وما من عافية كوناكري تقول كنت مع البن شيخ وما شفناش. والله غير كنت تماك، أنا بيرسونالمون كنت تماك، والله غير كنت تماك. Et c'était mes derniers temps en Algérie. D'ailleurs, c'était mon plus grand souhait. أنا مولودي à outrance. Mon souhait c'était de voir Mouloudia تدي les titres. باك ولات كنت تعرفوا كانوا يغنوا علينا 50 سنة ما شار الو 50 سنة ما دا والو. ça faisait انا مولودي ça me faisait mal au cœur. Et puis دارت لنا عورا et on a pris des titres. وهذيك c'était la cerise sur le gâteau. دينا mais il faut pas croire ربحنا لبرشلونة.
احنا كيف مسكينه عيانه كيما حنا اماتور. وما والله من ليكيبمون تاعهم ما عندهم ليكيبمون، عندهم لي باج توت لي كولور، ما مساكن ما كان والو. هذيك عافيه كونا. وبنجا حب يردهم سورتو بوغ لي موان دو 25 كي تدخل لهم ليكيب ما كانوا والو. على ليبوك الفوتبول افريكان ايتي كوميك، ايزي فريمون كوميك. اللي ما يامنش يروح يشوف فوتبول تاع لا كوب دي موند الجزائر بريزيل، تدوني ان ابيرسو ا كال بوان كنا بعاد كاع لافريكا. قلت لك ابخي اون سي اميليوري بيتي ا بيتي. دونك وي il y a des équipes qui peuvent faire tête les Sud-Américains. mais à l'époque هذيك كنا بعاد بزاف. وبن شيخ حب يديرها، تقول ربحنا البارسا ويهدر على بطروني نابال دروا يدخل كاع في المولوديه، كيلو بلي بطروني المولوديه اللي ما على بالوش هادي ومازال يقول هذه الكلمه تاع بطروني. لا نهار قال في التلفزيون ومازال عندي لا فيديو، قال باللي باع الماتش مع اليو اس ما، عطالهم الماتش خلاص سي بلو مولوديان. انا نحاوزو مصطاد ننحاه اللي في لي زارشيف ننحاه، با سبورتيف هذا ايش فيه. وانت تجي زعل ولا ما على بالوش ينا با دو مونغال. بلي انا ربي بن شيخ ينا با دو مونغال والو، تما غير يهضر والدنيا. مي كي لاغيت ان بو لاغيت ولدو تاع الهداف. Mais c'est pas normal qu'un bonhomme comme lui, ça c'est de la corruption, voilà un bonhomme. شوف نقول لكم حاجة خاوتي، si أنا d'après moi mon petit moi أنا صغير بزاف، je vais vous dire une chose. الدولة ديالنا طنحة من الكبار. شوف les deux vecteurs de l'éducation, les deux plus grands vecteurs de l'éducation, elle les a abandonnés aux deux gens à la médiocrité ou là des gens médiocres. En général, il y a des habibat, ça va. Kane, Rona, ou la l'art, عندي زاكسر ميديوكريتي. انا ما يضحكني ما يمنرف، ما عنده والو في الراس. يجي يعطولو التلفزيون، يعطولو لي كوميدي ولا يعطولو اي كان والو. هي الفوتبول les deux plus grands vecteurs d'éducation les jeunes c'est هاد les deux. مي الدولة ما دارت لهمش قيمة، ما دارت لهمش قيمة. شوف لا فيريتي حنا جاك 200 فيفون الله يرحمهم شكر. سيتي اون كاتاستروف حنا غريب، سيتي اون كاتاستروف تاع السيربي، سيتي اون كاتاستروف تاع السي اس سي اون كاتاستروف. تمسخرش بيا. انا ليسي لي جون الفوتبال للناس اللي خاطيهم، ناس ماشي مربيين ولا ماشي مساكن ما على بالهمش، ما يشوفوا الفوتبال في التلفزيون على بالهم ساكم ساك ساباس سي ميم با دو لوغ فوت. هذاك ما حلبت البقره. دونك الدولة دارت زوج غلطات ما يتسامحوش كاع يتيك. فالي سي دي فيكتور ديدوكاسيون للناس عيانين، فهم. فوالا انا هذاك بن شيخي سيسي باش نقول لكم. انا كون معاه في كيما كنت في هذيك لا طابلو روند نغسل الدوار اخو يحشمش كاع يتيك مونتور او ترونس ان بتي تريبوتور زعك لي جون. ما كانش لي جون خو كاين حنا في المولوديه كنا ما كانش سيتي با كان يغيدنا زعك يجوي هو بطروني سيتي دي زورفلان دو سا المولوديه لا توجور فوندو سيت ايماج على لي جوار ديالها. سي دي جوار بصح ما كان اللي باشي. وبين نقول لك الصحه لي جو تاع السبعين الستينات ماجوريتي لو كان نهضرو كنا نكرهو. كان والو في الراس خو، انا والو في الراس خو. لا بلوبار ميديولا très peu ils ont un poids où ils passent leur message, ils le passent bien, où ils sont tolérants, où ils ferment le ballon. دير خبزيستا ودرنس قاعد غناو يفيد دو سينما ومقابلينو. انا داك كدبش عليك ما غير
qui l'arrête. شوف la différence, je vais vous dire. L'entraîneur de l'équipe nationale, Jamel Belmadi, il y a une affaire de Ben Taleb. Ben Taleb, il ne joue plus en équipe nationale. Regarde la défense, il prend sa défense propre, et puis avec la classe. Il parle, il défend les joueurs, il défend la. قال انا باش ما هدرت والو ما كان والو هذا هو تاع المام كيما هدر المام يهدر شكون يسمع له يعني كربي واحد ميزابا حنايا ما كاينش اللي يسمع له ولا هو اسمه إلا بارلي عليه دافع والاخر طنح لونسيان اللي قبل منه فينا تاع مارادونا قال لهم مارادونا يهدر عليه هذاك مريض في راسو يسي با كواتير مسكين سقساوه على في مارادونا قال لهم في الانتر قال لهم انا يجيبوا لي مارادونا كان لاجون تاع الانتر هو يركريتي الانتر ما جا نجي با نيمبورت كوا دوك نتاع بالطنانه هضرنا بهالل ولا مارادونا يقول باللي يجيبوا لي ما قالش مارادونا وانا نشفى انت بدات بسيدي عبد القادر باسكو انت كنت مبليسي ونشفى هذا كارير ديال السبور كانوا لي جورنو ايطاليان والله العالي العظيم غير داروك بقندوره داروا ان كاريكاتور تاعك بقندوره الاياتولا سي بو ليبوك تاع الاياتولا لا ايزون با لا بريس ما حباتوش تجي la presse en Italie, peut-être que le club il te voulait, mais la presse, أنا نشفى كنت ما نهدرش طلياني مي كنت في حومة وين كنت نخدم أنا في لندن يا دي كافي إيطاليان وي يجيبوا لي ليبراري إيطاليان يجيبوا لنا نروح نشوف. Alors c'était مع ليبوك تاعك جو نروح نشوف كاع ونشوف هذاك الجورنال والله العالي العظيم غير بابي غوز يهدروا عليك بالتصويره دايرينك كادو تاع نوال وتاع العياطولا هذا صاحبي السودان حبس باسكو تلاقيت بان موا مع ولادو والله ما عقلتو عن بالي واحد اخر انا ما فيني با ماهيش حتى لتماك والله ما عقلتو ما على بالو بيا بلي ما ندورش مع تزيد دير لابافيتي تو هذاك الواسمو ما نشوفش مليح رانا سينون سوبر جونتي غارسون ربي يحفظو ربي يحفظو دو اون بارلي دو ما جير السودان ما جير لا هوند هذا البطروني هذوما تاع والله الباختو قعدوا تاع سوس ما قراوش مساكن ما قراوش ننشفه يجي دوكا على ليبوك ما كنتش انا كنت انا بروحي انا صغير ما نعرف كنت حمير قاعدين في الكوليج يستناو بنا تاع 15 الدنيا يجوا هنا في هذا الوقت قاعد يدوهم للحبس يباعوا بنات صغار ما كان والو في الراس مساكن جو با كي يجيبوهم وهذاك بالفرطاس وصاحبو يا خوتي جي فيو دي فيسيو دون ما في مي كيما هادوك الزوج انا با بوسيبل انا ما جيت من هذاك البلاد ما ينو غيان كيما انايا كيما انايا شوفي الله لا يردهم كاع انفان با بوكو بزاف ادير قلتلك سي 2021 ان شاء الله يجيب لنا الخير والهنا يجيب لنا السونتي يا تو الموند تو الموند وربي يهنيكم على خير خوتي.